ڪوئي اهڙو ماڻهو ايندو آهي سامهون، جنهن کي ڪجهه چيل لفظ پنهنجو پاڻ کي گلي پئجي ويندا آهن. جيئن هڪڙو راجا هو. راجا سڀا ۾ ويٺو. سنگت لڳي پئي، ڳالهيون هلن پيون. ڪافي سڀا لڳل هئي. اچانڪ راجا سوال ڪيو. هاڻي ان ۾ وزير به هيا، مشير به هيا، پبلڪ به هئي، پنڊت به هيا، هر قسم جا ماڻهو هيا. راجا سوال ڪيو، ڀئي جنهن وقت مان ڄايم، انهي وقت گهڙي هجي، نکشتر هجي، مهل هجي، موقعو هجي ته انهي گهڙي ۾ منهنجو جيڪو جنم ٿيو، انهي مهل جيڪو منهنجو جنم ٿيو ته مان راجا ٿيم. پر انهي وقت مون سان گڏ ٻيا به ته دنيا ۾ ڪيترائي راجا ٻيا ماڻهو ڄايا هوندا. هڪ موقعي تي ڪيترائي ڄائيندا آهن، پيدا ٿيندا آهن. پوء مان راجا ٿيم ته اهي ڇو نه ٿيا؟ جڏهن چئبو آهي ڀئي ڄمڻ جي مهل هوندي آهي، جنم پتر جو مان ڪڍندا آهن، ڪهڙو نکشتر آهي، ڪهڙو ڪي آهي، ڪهڙو موقعو آهي، ڪهڙي مهل آهي، جيڪي نجومي آهن، اسٽرالاجسٽ آهن، گهڙيون، ٽائيم، جڳهه سڀ پڇي ڪري سڀ ڪجهه ڪڍي ڏيندا آهن ته جنهن مهل مان ڄايم ته ان وقت ٻيا به ڄايا ته مان راجا ٿيم ٻيا ڇو نه ٿيا؟ سوال ٿورو اڙانگو هو. جيڪو به ڪجهه اگر چئي پيو ٿو راجا کي سنتشٽ يا سيٽسفائي نه پيو ڪري سگهي. راجا مطمئن نه پيو ٿئي ڪوئي به ڪو هڪ چوي ڪو ٻي ڳالهه ڪري. تو ايتري ۾ هڪڙو پوڙهو ويٺو هو. اهو اٿي بيٺو. چي سائين جيڪو تون چوين ٿو ڳالهه صحيح آ پر توکي جواب ڪوئي نه ڏيندو. ان ڪري مون کي پتو آهي هتان جيڪو پريو جنگل آ، گهنو جنگل آ، اتي هڪڙو درويش ويٺو آ جهنگل ۾ تپسوي. اهو ايترو تپسوي آهي جو اهو ان جو جواب ڏئي سگهي ٿو اگر تون ڏي وڃين. تو راجا جو هڪدم خيال اڃا به مضبوط ٿيو ته پڇڻ کپي. ۽ راجا جنگل ۾ هليو ويو. جڏهن راجا جنگل ۾ پهتو تو ڏٺئين تو جيڪو درويش ويٺو آ اهو انگار يا اڱر کائيندو ويٺو آ. هاڻي ٻرندڙ ڪوئلا اهو کائي وڌو. وري وري ڪوئلا منهن پيو وجهي، جيڪي اندارا ٻرندڙ سو به ايترا گرم. راجا ڏسي ڪري پيو هيڏي هوڏي ٿي ويو ۽ جيئن ان درويش کان سوال ڪيائين، چي سائين ساڳئي موقعي تي مان پيدا ٿيم، ٻيا به پيدا ٿيا. ته مان راجا ٿيم ته اهي ڇو نه ٿيا؟ ته درويش هڪدم غصي ۾ اچي ويو. مون چيس مان کي ايتري بک لڳي آهي، مان ايڏو تڙڦندو پيو آهيان، مان کي ايڏي گهڻي بک ستائي ٿي. ڏسو نه بک ۾ مان ڇا ڇا کائيندو ويٺو آهيان. تنهن جي ڪري مان کي ايترو ٽائيم ڪونهي، جيڪڏهن مان توکي جواب ڏيان سو تون جيڪو آهي هليو وڃ. پهاڙن جي وچ ۾ هڪڙو ٻيو ڌنڌ ويندو هجي ان کان پڇ وڃي. پر راجا چيو هاڻي پهريون ئي اهڙو مليو آهي ته وري ٻئي ڏي وڃان. ته راجا پنڌ ڪندو هو پهاڙ جهاڳيندو پهاڙن جي وچ ۾ پهتو وڃي. ته جيئن پهاڙن جي وچ ۾ پهتو ته هڪڙو درويش آ ۽ درويش کي وري چمٽو هٿ ۾ آ. هو پنهنجو ماس پٽي ڪري کائيندو ويندو آهي. نوچي نوچي ڪري ماس نوچي ڪري پاڻ کائيندو ويندو آهي. ته راجا کي لڳو دير اڃا ٻيو چڪر ٿيو. هو انگارا کائي پيو، هي ته پنهنجو ماس پڄي پاڻ کائيندو ويندو آهي. تنهن جي ڪري هڪدم هن جيئن راجا کي ڏٺو ته هڪدم آگ بگولو ٿي ويو. راجا اڃا سوال شروع ئي مس ڪيو ته ڏسندو پيا مان کي ڪهڙي بک لڳي آ، جو مان کي ٻيو ڪجهه هٿ نٿو اچي، پنهنجو ئي ماس کائيندو ويندو آ. تنهن جي ڪري مان کي ايترو ٽائيم ناهي توکي جواب ڏيان، تنهن جي ڪري جلدي پهاڙ ڪراس ڪري اڳي ڀر وڃ. سو سڀاڻي شام تائين اهو هڪڙو بنجارو ٿي ان جي گهر ۾ ٻار پيدا ٿيندو ۽ جيئن ٻار پيدا ٿيندو ٻار کي ٽائيم تمام ٿورو هوندو، تنهن جي ڪري هڪدم جيئن ڄائي ئي ان کان سوال پهچائي وڃي، جي دير سان پهچين ته ٻار اڳ ۾ ئي ويندو ئي هليو. ته راجا جي کوپڙي گهمي وئي، پهاڙ ڪراس ڪران، وري اوترو پنڌ ڪري وري جڏهن اوڏي پهچان. سو راجا پنڌ ڪندو ڪندو ڪوشش ڪري ڏينهن رات هڪ ڪري پوء سڀاڻي ٿورو شام ٿيڻ کان اڳ اڳ شام تائين ڳوٺ ۾ پهتو اچي. ۽ جيڪو انهي ڏس ڏنو هوس، ان جو پڇندو هو، راجا ان جي گهر تائين پهتو ۽ راجا کي ڏسي ڪري پوشاڪ ۾، ان پڇيس چي مان راجا آهين؟ ته سڀ اشارو آيا ان کي، ڳوٺ واري کي به چيائون شهر واري کي، ان چيس بلڪل جيئن ٻار پيدا ٿيندو پهريون پهريون مان کڻي ڪري تنهنجي اڳو رکندومانس. چيائين ٽائيم ايترو آهي ڪونه جيئن ٻار پيدا ٿئي ۽ مان کي چيو به اٿن ته ٻار گهڻو وقت نه رهندو ۽ راجا جي کوپڙي گهمي پئي ڀئي ٻن ڏينهن اڳ ۾ ويو آ ته هڪڙو اڱر کائيندو ويندو ته ٻيو ماس پچيندو ويندو هتي الائي ڇا ٿيندو پتو ڪونهي ۽ جيئن ٻار پيدا ٿيو، هڪدم اهو به ٻار جو پيدا ٿيندي بس هڪ سيڪنڊ ناڙو ڪٽيندي ناڙي سوڌو ٻار اچي ڪري راجا جي اڳو رکيائين ۽ راجا ان کان سوال ڪيو. چي هڪ ئي ٽائيم تي مان پيدا ٿيم، ٻيا به پيدا ٿيا هوندا ته مان راجا ٿيم ٻيا ڇو نه ٿيا؟ تڏهن ٻالڪ کليو ۽ جواب ڏنو چي راجا مان کي ٽائيم تمام ٿورو آهي پر ڪهاڻي ٻڌايائين ٿو. هاڻي کان ڪجهه جنم اڳ ۾ پاڻ چارئي ڀائر هياسين. اهو انگارن وارو سنت به، ماس پٽڻ وارو به، مان به تون به. تنهنجي ڪري چارئي ڀائر هياسين ۽ چارئي راجڪمار هياسين، راجا جا پٽ هياسين. هڪڙي ڏينهن جنگل ۾ پاڻ شڪار تي نڪتاسين چارئي. جنگل ۾ پاڻ ايترو هليا وياسين جي باقي اسان کي واپسي جو رستو ڪونه هو، بک تمام ڏاڍي لڳي ۽ کائڻ لاء به ڪجهه ڪونه هو. ته اسان کي جنگلي گاهه جو جيڪو هيو کائڻ جهڙو، ان کي ڪجهه ڪوٽي ٺاهي ڪري چار ڳوتيون بڻايوسين کائڻ جي لاء سيڪي ڪري. جيئن کائڻ تي ويٺاسين، ايتري ۾ هڪڙو سنت آيو، جيڪو ڏاڍو بکايل هو، ڏاڍو ڏکايل هو، تپسوي هو. ان جي جان وڃي پئي. انهي اچڻ سان انهي پهرين انگارن واري راجڪمار کي چيو ته پٽ مان ڏاڍو بکايل آهيان، منهنجي جان نڪري ٿي، تنهن جي ڪري ايترو اگر تون ٿورو کاڌو مان کي ڪجهه ڏئين ته مان کائي ڪري پنهنجي جان بچايان. ۽ انهي راجڪمار کي غصو آيو گهرڻ تي ۽ سنت کي دٻڪ ڏئي چي جيڪڏهن مان توکي ڏيان ته ڇا پاڻ اڱر کائيندم ڇا؟ هل ته نڪر. ۽ مايوس ٿي ڪري سنت وري ٻئي راجڪمار ڏي ويو جيڪو پنهنجو ماس پيو پڄي. ان کي چئي، چي پٽ اگر تون مان کي کاڌو ڪجهه ڏي ته پوء منهنجي زندگي بچندي، مان جيڪو تپشيا ڪندم مالڪ کي ارداس ڪندم. نه ته ائين مري ويندم. مون چيو نڪر نڪر هل. توکي کاڌو ڏيان مان پنهنجو ماس پٽي کائيندم يا ڇا ڪندم. هل. چيائين انهي ڪري اهو به اتو هليو مان ڏي آيو. سو مان کي چيائين پر مان ڏاڍو بکايل آهيان، مان کي بلڪل هاڻ جان ويندي پئي آهي. تنهن جي ڪري مان کي اگر تون ٿورو ڪجهه کاڌو ڏي ته منهنجي زندگي بچندي، مون تي رحم کا. ۽ مان چيومانس، جي توکي ڏيان مان پاڻ مردم ڇا؟ تون زنده رک، مان کي مرڻو آهي، مان مردم جا توکي ڏيان. انهي ڪري هو اتان به مايوس ٿي آيو، دڙڪا کائي آيو. ۽ جڏهن آخر مان تو ڏي آيو، توکي چيم پر مان ڏاڍو بکايل آهيان، منهنجي جان ويندي پئي آهي. تون منهنجي ڳالهه ٻڌڻ کان اڳ ۾ ئي پنهنجو اڌ کاڌو ان کي ڏئي ڇڏيو ۽ کلي مسڪرائي ڪري خوش ٿي ڪري ڀئي تون به زنده رهه مان به زنده رهان، تون کاء جيڪو تون چوين، اڳ ۾ تون کاء پوء مان کائيندم. ۽ جيئن انهي اڌ کاڌو، منهنجي بک مٽي ته پوء منهنجي منهن منجهون جيڪو آسيس نڪتي، چي اهو ڀاڳ، اها رحمت، اها قسمت توکي اڳئين جنم ۾ سدائين ڀلارو بڻائيندي، تون خوش رهندين، خوش رهندين، آباد رهندين ۽. دعائون ڏيندو هو هليو ويو. آسيسائون ڪندو هليو ويو. پوء جڏهن هو سنت هو، انهي چيو، پر جنهن جيڪو ڪجهه گهريو، جنهن چيو، ان کي اهو ڪجهه مليو. جنهن انگارا گهريا، مان انگارا کايان، هو اڄ تائين انگارا کائيندو ويٺو آهي. جنهن ماس نوچڻ چيو اهو ماس نوچڻ کائيندو ويٺو آهي. ۽ مان چيو مان مردم ڇا؟ بس منهنجو جنم سان گڏ منهنجو موت ٿئي ٿي، مان هاڻي ئي مران ٿو، توکي ئي پتو آهي، مان کي ئي پتو آهي. پر تون جيڪو خوشي خوشي ان کي مون رحمت ورتي، انهي آسيس اهو ڪم ڪيو جو تون راجا ويٺو آهين جو اسان منهنجو ڪوئي مردو پيو ڪجهه ڪندو پيو آهي، تنهن جي ڪري اهو ڪرم جو ڀاڳ هوندو آهي، قسمت هوندي آهي ته ڪنهن سان ڪيئن هلجي. تنهن جي ڪري اسان جڏهن به ڪجهه ڪيون ڪندا ويسا به آهيون پر ڏني کي ڪڏهن ڪنو نه ڪيون. ڏيون ته چڱي نموني ڏيون، بهتر انداز سان ڏيون.